سنگت ہݨ زاہد بھائی آ ڳئے، سنگت ہݨ گپ شپ لائی ٻیٹھے۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا دوست ملک عرفان، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل اچ دا کھڑا۔ دوستو، زاہد بھائی کنے کم ڳئے ہوئے ہن، اڄ آ ڳئے زاہد بھائی، انہاں نال اڄ گپ شپ وی لیندے ہیں تے جیڑھا نا ہک جگہ تے انہاں نے ویڈیو وی بݨاوݨی ہے اتھاں تے گانا نواں ہک زاہد بھائی نے جیڑھا نواں ریلیز تھئے اوندے بارے وی زاہد بھائی کول معلومات کرݨی ہے۔ تے ٻیا دوستو، امید کرݨا کہ ٹھیک ہوسو، تمام دوست خوش ہووے نا، پریشان تے کائنی وے، ݙسائے حکم کرائے۔ اچھا دوستو، پہلی ویڈیو وی تہاکوں ݙسیا سے، ہݨ وی کہنے پئے سے کہ زاہد بھائی کراچی چوں وی آئی پی سامان گھن آئن۔ اے ݙیکھو نا، اتھے جیکٹاں وغیرہ وی لڳے ہوئے ہن، کوٹ وی ہن، ٻہوں اچھیاں اچھیاں چیزاں وی ہن۔ تے دوست وزٹ کرن آون، ماحول ہے اتھاں کا چس ہے۔ تے دوست چکر شکر لیندے رہون اتھیں کے۔ تے جیڑھا نا لکاراں وغیرہ وی ہن، سوہݨیاں سوہݨیاں پڳوں وی ہن۔ تے دوست آندے نہیں پئے یار، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ دکان دی تھوڑی لوکیشن عجیب لڳدی پئی، ول زاہد بھائی نال مشورہ کیتے سے اساں کہ یار دکان دے تھلے نا قالین وچھ پوے تاں ول ٻیا ماحول بݨ ویسی۔ ول دوستو کل ڳئے سے، ݙیکھو نا اے ہے قالین، ݙیکھو اے ہے قالین، کل ونڄ تے قالین گھن آئے سے۔ تے ٻہوں چنڳی قالین ہے، تے ول ول تے گھن آئے آں قالین۔ تو ݙسو قالین کیویں ہے؟ اچھی ہے کہ نہیں قالین؟ تے اوندے بعد جیڑھا نا ہݨ ہک جگہ تے ویندے پئے ہیں زاہد بھائی دے کٹھے۔ ہاں، اسیں کیڑھی جگہ ڄلدے پئے ہیں آپاں؟ تونسے شریف۔ اے دوست ہن، زاہد بھائی کوں گھنݨ آئے ودن تونسے شریف۔ تے تونسے شریف اتھاں کیا چیز ہے؟ ایونٹ ہے سئیں ہک اتھائیں کر۔ تے او خواجہ صاحب ہن تونسے شریف والے، انہیں دا ہے۔ تے اے بھائی جان ہن زاہد بھائی کوں گھنݨ تے ول انہاں دے کٹھے ویندے پئے ہیں۔ دوست ملݨ والے وی ٻہوں ہے، کوئی ڈھڳ سارے آئے کھڑے ہن زاہد بھائی کوں ملݨ۔ تے زاہد بھائی بس آوݨ والے ہن تے ول دوستاں نال وی گپ شپ لویندے ہیں۔ تے ٻیا امید کرݨا کہ ٹھیک ہوسو دوستو نا۔ پریشان تاں کائنی وے، پریشان نہ تھئے کرو۔ اے ݙیکھو سنگت جتنا زیادہ تھی ویندی ہے، ݙیکھ تے ہوندے کول والا ٻئے آ ویندا تے یار رش لڳا پئے۔ زاہد بھائی اڄ جیڑھا نا ہوسن۔ تے زاہد بھائی آندن، انہاں نال گپ شپ وی لیندے ہیں، انہاں کول پچھدے ہیں کہ کیڑھے وار تساں اتھیں کہ رہسو کہ دوست جیڑھا نا آون تہاݙے نال گپ شپ وی لاون۔ تے رات دیاں مشورہ کریندے پئے ہاسے جو بھئی اساں ہک ݙینہہ بݨاؤں، جیڑھے دوست آمدن تھی تے ویندن پئے، ول ݙکھ لڳدے کہ یار جیڑھا نا اتنی سفر کر تے آمدن تے ول مل نہیں سڳدے جیڑھے۔ ݙیکھو، اے کوئی ڈیرے غازی خان توں آیا کھڑے، کوئی تونسے توں آیا کھڑے، کوئی ڈی جی خان توں آیا کھڑے، کوئی لیہ توں آیا کھڑے، بہت سارے آئے کھڑے لوگ ملݨ واسطے۔ سنگت ہݨ زاہد بھائی آ ڳئے، سنگت ہݨ گپ شپ لائی ٻیٹھے۔ زندگی دی اے اپݨا پیارا بھرا سردار آصف خان مسعود صاحب، سنگت تکڑی آئی کھڑی ہے۔ تے ول حال احوال ونڈا کے نا زاہد بھائی نال گپ شپ لیندے ہیں۔